منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھاہݨ توں پہلے ݙے ݙیندے۔ یا نیت نماز قیام اچ منگ، اوہ ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ او مقسوم نصیب مسافر دا، اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جت ہے عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جت عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ باقول حدیث نبی سئیں دے، ہک شخص آوارہ گھمدا ہا۔ اے حدیث پاک دا ترجمہ ہے۔ باقول حدیث نبی سئیں دے، ہک شخص آوارہ گھمدا ہا، عملیں دا کر نقصان ٻہوں، بے چنتا رات کوں سمدا ہا۔ ہک عمل وظیفہ او روز ولا، تورات کوں پڑھ کے جھمدا ہا۔ تہوں عامر اینکوں بخش ݙتم، میݙے یار دے ناں کوں چمدا۔ تہوں عامر اینکوں بخش ݙتم، میݙے یار دے ناں کوں چمدا۔ آکھو ذرا فرمانا، صلی اللہ علیہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ قبر دا منظر ہے، حضور دا غلام قبر چ پیا ٻیٹھا ہے، فرشتے کولوں سوال کردن، او جواب ݙیندے۔ شالا او توں تے میں ہوئی، اے عشق محبت پریت ہووے۔ بندہ لاوارثا نہ ہووے، جتھے چلا ونڄے بندے کوں وارثاں تے ماݨ ہوندا ہے۔ شرط وارث بندہ تکڑا ہووے، بندہ جتھے ودا رہوے بندے کوں ݙر نہیں لڳدا۔ پھر ساݙا وارث تاں مدینے والا ہے۔ بندہ مومن قبر چ ڳیا کھلے، فرشتے پچھدن، من ربک؟ اے سوال ݙیندا پئے جواب، جواب بڑا کمال دا ہے۔ تے کیا آہدے؟ آکھو نا سبحان اللہ۔ بندہ مومن آہدے، اعمال پچھیسن جیں ویلے، اعمال پچھیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے مدنی آوݨا ہے۔ ڳل سمجھ آ ڳئی؟ ہݨ جیڑھے پڑھ سڳدے ہو، پڑھا ہے، پہلے جملے کوں سمجھݨا پونا۔ اعمال پچھیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ اعمال پچھیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ ہݨ اڳے کیا پیا آہدا ہے؟ ساݙے عیب گناہ نہ پھولو، ہن ورق سیاہ نہ کھولو۔ ساݙے عیب گناہ نہ پھولو، ہن ورق سیاہ نہ کھولو، کوڑیج کرئیں نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ کوڑیج، کوڑیج غصے نوں، کوڑیج کرئیں نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ کیا؟ اساں جو بدکار ہیسے، اساں جو بدکار ہیسے، ساکوں سئیں چھڑواوݨا ہے، اساں جو بدکار ہیسے۔ ساکوں سئیں چھڑواوݨا ہے، ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ لجپال قبر وچ آوسی، ساݙی دید حضور تے پوسی۔ سبحان اللہ۔ لجپال قبر وچ آوسی، ساݙی دید حضور تے پوسی۔ ہک تل دا خوف نہ ہوسی، روح ذکر حضور دا ڳوسی۔ ہک تل دا خوف نہ ہوسی، روح ذکر حضور دے ڳوسی۔ اساں نعرہ رسالت دا، سبحان اللہ۔ اساں نعرہ رسالت دا، اساں نعرہ رسالت دا وچ قبر دے لاوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ اعمال پچھیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ جیندے دل وچ عشق رسول دا ہے، سبحان اللہ۔ مقبول ہے رب رحمان کیتے، ایندی عظمت پاک قرآن توں پچھ، کیا حکم ہے ایں انسان کیتے۔ تاریخ گواہ او سمجھ ون٘ڄی، کافی ہے صاحب ایمان کیتے۔ رب سجھ کوں رحمت روک ݙتا ہے، ہک عاشق دی اذان کیتے۔ اعمال تولیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨے۔ جملہ قابل غور۔ ساݙے جئیں اعمال تولیسن قبر وچ، ساݙے جئیں اعمال تولیسن، ساݙے جرم گناہ ودھ ویسن، کر قیدی نال ٻلیسن، پا پرچی سئیں چھڑویسن۔ ساݙے جئیں اعمال تولیسن، ساݙے جرم گناہ ودھ ویسن، کر قیدی نال ٻلیسن، پا پرچی سئیں چھڑویسن۔ حبدار نبی دا بݨ، سبحان اللہ۔ حبدار نبی دا بݨ، جئیں آ بچواوݨا ہے۔ حبدار نبی دا بݨ، جئیں آ بچواوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ اعمال پچھیسن جیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا غیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨے۔